اے عید ءُ وشیں روچاں دگہ راج گوں وتی دوستگیں مردماں عید گوازینگا انت، وشیں وشیں ورگ ورگا انت، انجوائے کنگا انت، بلے بلوچ راج مرچی عید ءُ وشیں روچاں ہم دگانی سرا زہرشانی درشان کنگا مجبور بوتگ۔ بلوچستان ءِ دگہ دمگانی وڑا تربت ءَ ہم بلوچ نودربرانی نیمگا گار ءُ بیگواہیں بلوچانی بازیابی ءُ بلوچ نودربرانی ہراسمنٹ ءِ ہلاپا تربت پریس کلب ءَ چہ یک زہرشانی روانکے کشگ بوت۔ اے روانک تربت ءِ جتا جتائیں دگاں چہ گشت کنان ءَ پدا شہید چاراہ ءِ سرا ننداک جتگ۔ اے زہرشانی درشان کنگا ہاں۔ ما اشانا جست کنیں کہ اے عید ءُ وشیں روچا اے زہرشانی درشان کنگا پرچا مجبور بوتگ انت؟ دلگوش کنے آیانی ہیال ءُ لیکہاں۔ مئے زہرشانی درشان کنگ ءِ یک سمپلیں اور یک سیدھیں جواب اش انت کہ مارا انچو کتا، مارا ہما قدا بزگ کتا، مارا ہما ظلم ءِ کساس ءَ رسینتا کہ نوں ما عید ءِ منائینگ ہم یک مناسب چیزے پورے یک مئے راج ءِ واسطہ نہ انت۔ پرچہ کہ یک خاندانے اگہ شش مردماں، سے بوت کہ دو لوگا، یکے لوگا اور باقی زندانانی تہا بنداں۔ آنی بند بوگ و آنی بحال بوگ ءِ واسطہ، آنی یک نوکیں زندے دیگ ءِ واسطہ ہرچ نودربر، ہرچ ورنا، ہرچ لوگ ءِ زالبول، مردیں آدم درس ہمے خاطرا ڈنا در کپتگاں۔ مرچی ہرچ مات ءُ گوہار وشی کہ ما وتی لوگاں بنندیں، ما عید ءَ بگوازینیں وشی گوما، گوں برات ءُ پتانی گوما۔ مرچی ادا مئے بلوچ ءِ ادا مات ءُ گوہارانی جگر بن انت کہ اے عید ءِ وشیں روچاں روڈ ءُ چارراہانی سرا اتکگ ءُ نشتگاں زہرشانی کنگ ءَ۔ اے یک وشیں گپے نہ، سک افسوز ءِ گپے۔ ادا اے مات ءُ گوہار ءِ درد مارگ نہ بیتیں کہ یک براتے چہ لوگا گار ءُ بیگواہ انت، نزاں مات ءُ گوہار کہ آئی ءِ حال چی انت۔ اشانی سرا یک دہشت گردی ءِ الزام جنگ ءَ۔ اے بلوچ اسٹوڈنٹ یک انسٹیٹیوشن ءِ توکا اسٹوڈنٹ چون دہشت گرد بوت کن؟ ما زاناں کہ education is a very basic need of each individual، بلے مارا ہمے ایجوکیشن ءِ واسطہ، ہمے ایجوکیشن ءِ وجہ ءَ چہ زندان ءِ توکا مان کنگ بوتا۔ گڑا ایشی ءَ چہ ہمے معلوم بی کہ بلوچانا آ ویلیو، آ حیثیت دیگ نہ بوگا ایں۔ اے حسابا منشی نفرت ہچ حسابا ختم نہ بیت۔ تو کہ عید ءِ وشیں روچا تو مارا ادا ہمچیں کنے، چونکہ اگاں نارمل یک مسلمانے بیتی، آ وتی خاندان ءِ فیملی ءِ گوما نشتا، عید ءِ وشیں روچا منائینی۔ بلے ما بلوچاں، ما ادا اتکگاں جلسہ ءُ جلوس ءَ با وتی براتانی واسطہ۔ او اے حسابا نفرت ختم نہ بی، بلکہ نفرت گیشتر زیادہ بیت۔ بعد آنا ریلیف دیگ بی اسٹوڈنٹانا، بعد مردم بلوچ نفرت کنا، آ نفرت ختم کنگ۔ ہمے واسطہ بی کہ آنا بازیاب کنگ بی بی۔ اے مرچیگیں زہرشانی ءَ نعیم رحمت ءِ مات مکئیں ہم آئی ءَ وتی چک ءِ عید ءِ گد ءُ چمپل گوناں، آئی ءِ عکس دستاں ایں۔ ءُ ادا پدا شہید چاراہ ءِ سرا عید منائینگا انت ءُ آئی ءِ ودار ءَ کنگا انت۔ ما آئی ءِ مات ءَ را جست کنیں کہ آئی ءِ کہ چک بیگواہ انت، آئی ءِ عید چو گوزگا انت، آئی ءِ چک کجا چی گار ءُ بیگواہ کنگ بوتگ۔ من گوشی منی چکا یلہ بداں، مارا چیا گد مارا نی، مارا گورا کنگا، مارا مئے چی نہ گوزی۔ مارا انوں گونڈوانا براتانا گدی نی۔ ما ہمے واسطہ چی کنگا، مرچی عید روچی ما اتکگوں چکے واسطہ، مشین یلہ بداں، وانگی چکی بوتا۔ منی برات شفیقیں، علامہ اقبال ءِ نندوکیں بچکیں، کار کنگ ءَ، ہمدا چہ کیچ چست کنگ بوتا۔ یک چکے استی لوگا، جنکے، آئی بھی ذمہ داری سرا، چک بھی شرین نہیں، بیماریں نہیں، ذمہ داری بھی شفیقی سرا بوتا۔ شفیق اشان چست کتا، نوں کے ذمہ داری بھی؟ نوں اے درستیں چکانی، نوکیں چکانی ذمہ مئے براتے سرا بوتا۔ مئے برات چست کنگ بوتا، نوں عیدی مارا کسر گد نی، گد چمپل مارا نی۔ بیا مئے لوگے حالت بچار، مئے لوگے چون بزگ آں، چون بیوس آں۔ بلے وہدے کہ کافراں ظلم و زوراکی گیش کو، وہدے زوراکیں فرعوناں ظلم و زوراکی گیش کو، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین حکم دا کہ انفروا خفافا وثقالا وجاہدوا باموالکم وانفسکم فی سبیل اللہ، کہ نون در بیائے، اگر شما وشی تہا یا آسودگی تہا۔ گوشگ بوت، اے عید ءِ وشیں روچاں مردماں عید ءِ نماز ءَ چہ پد مدام قبرستان ءَ شتگاں، وتی قول ءِ مردمانی مغفرت ءِ واستہ دعا لوٹتگ، بلے عید ءِ نماز ءَ چہ پد وتی گار ءُ بیگواہیں مردمانی واستہ، آیانی بازیابی ءِ واستہ ادا زہرشانی درشان کنگا مجبور بوتگاں۔ ہر کسا وتی قول ءِ، وتی چکانی گد ءُ چمپل عید ءِ گونا ءُ آیانی عکس دیما ایں ءُ آ عید منائینگا آں۔ اشاں عید ءِ گد ءُ چمپل گونا وتی دوستگی مردمانی ودارا کنگا انت۔ ہمے گوشگ بوت کہ ریاست مات گوشگ بیت، بلے اے کجام ماتیں کہ عید ءِ وشیں روچاں چکانا گار کنت ءُ آئی ءِ برات ءُ گوارانی چماں ارسیگ کنگا انت۔ عکس کش مہراب خالدی ءَ سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔